ذہنس من باوجود بہ صرف یاد دہانی بہ سبق تم سبق یاد دہانی اس سبق گڑے تہس دلس اندر تہس شعورس اندر لاشعورس اندر تحت شعورس اندر موجود میری کوشش بہ پا یاد بہ تہد شعور بیدار بہ تہن مبینان جذبات اپیل تاکہ تم مبارک ارشاد پاو یاد اس سان ابدی سعادت عظیم سرمایہ اخ حدیث مبارک بروایت حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ دویو جلیل القدر امام بخاری اطر اللہ برکتہ حضرت امام مسلم رحمہ اللہ یہ دویو جلیل القدر ائمہ حدیث پانیان دون کتابن اندر یہ حدیث مبارک پر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرماون اولاد صاحب ایمان نیک عمل کران نیک عمل خدائے تعالی دہ گن پہ شروع کران گوڈن پیمان یہ کم کھوت کم زن اکس عمل کران ولس میل من جا بل حسن فلح عشر امسالحہ اس نیکی کر تمس تر دہ گن دہن نیکن ہند ثواب پہ امہ پہ دہو پہ ستن ہتن گانن تم یم رت جذب ست نیت ست خدائے سن خوشبودی پیش نظر تھوت خدائے سند رضا پیش نظر تھوت پانس اندر روحانی تو اخلاقی اوصاف پود کر اور پتہ یم اوصاف موجود تھوچ کوشش کریں اس یوت یم خروص سان عمل کر تس تمی خروص سان خدائے تعالیٰ دہو گانو پہ ستن ہتن گانن تام اجر دون یہ کٹیگری بنت قال اللہ تعالیٰ دلس سو مگر خدائے تعالیٰ ارشاد فرماون روزہ داری امیش مستثنا روزہ داری دہو پہ ستن ہتن گانن تام ثواب ملن کی بلکہ یہ یل درام خدائے تعالیٰ ات خدائے تعالیٰ ام کن ثواب ام کس اجرس حد بندی کرم سو وانا عجزی به خدائے تعالیٰ ارشاد فرماون یہ سا میانہ خاطر یہ بند روز تھو لہذا بھئی دم امس یوتا مے خوش کر تیوتا دمس روزن ہندس اجرس روزن ہندس ثوابس ات کہیں حد بندی یوت یوت انسان رت جذب خدا رضی کرنے خاطر خدا سکوا حاصل کر روحانی تو اخلاقی تربیت کر یوت یوت انسان اب فیلڈس من بروٹ پکہ تیوت آئے حد حساب امس اجر کیا اجر یہ تمو احادیث سن فکر تر ام اجر اضافہ گھن امہ اجر حیت تو حیثیت یہ حضور علیہ الصلوۃ والسلام واریہن احادیث مبارکن اندر واضح کر مثلاً
حضور علیہ السلام یہ مبارک ریاض چھو آتھ اندر چھو تروی بھاجر پتہ گروہ بھی آفتاب استان کہ چاند نشی تو جنسی خواہش آدم نشی پرہیز کرن مگر آت ریتس من پاک دن تہ ثواب پاک دن تہ عبادت کھوپ تہ عبادت یمہ وقت رومن کھون وون ات کھانس تہ دیوان اجر یمہ وقت نوپر نہ کھون تب تہ دیوان اجر مثلا دوپہر آدیش مبارک تم فرماوت ان اللہ و ملائکتہ یصلون علی المسحرین بے شک خدا خدای سید فرشتہ یہ محسا چھ رحمت سوز خدای جو رحمت کو وارشن کر رحمت کو نزول کر فرشتہ چھ مغفرت دعا کر رحمت دعا کر کہیں خاطر سہرس وجد سہری ہند اہتمام کر سہر کھن وائے وہ یہ کھون کے بانن عبادت یہ تھی مانن حضرات ملکان ہیں کہ دعا اچھ بنیاد خدا تعالیٰ سے یہ رحمت اس بنیاد تاس تسحرو فإن سحور برکت نبی محترم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمانا سحر میں اہتمام کرن کھون رسیو یا سر چھو برکت کھون اب کھنس میں سوار یا برکت یوں تو یہ دوہس عبادت کرنس من مدد دیے کام کار کرنس من مدد دیے تو ہین باقی سے تیز کمزوری کی پتہ ہیکو نہ کہیں کر نہ ہم سہر کے برکت سے بوجھ تو یہ دوہس قوت کار کرنے کی تو یہ کہ خدا سے عبادت کی کریو تو یہ کہ خدا سے دین بندر مدد کی کرے تو یہ کہ پانی معاش سرگرمی کی کرے تو یہ کہ خدا سے آیت کے بھی فرض کے انجام اَمہِ پتہٕ چھُ آسان افطار کرُن افطارس چھُ آسان انسان تھوٚکمُت أمِس چھِ آسان ترٛیش تہِ لٔجمٕژ أمِس چھِ آسان بۄچھ تہِ لٔجمٕژ أمۍ سٕنٛدۍ گواہ چھِ آسان کمزور گٔمٕتۍ اور اَمہِ ساتہٕ چھُ یہِ افطاری کران تہٕ نبی محترم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماوان دپان عباد اللہ الیہ عبادی الیہ خدا تعالیٰ دپان مےٚ ہسا چھِ ساروی کھۄتہٕ محبوب پسندیٖدٕ بنٛدٕ تِم ما اجلو علی فطرہ یِم افطارس جلدی کرن تعجیل کرن افطارُک وقت گٔژھِتھ خام خام پرٛارن نہٕ کینٛہہ یہِ آرین کینٛہہ مِزاج چھُ بنیومُت دَسا توتہِ کرو احتیاط وُنہِ چھُ سُہ نہ یُتھُے افطارُک وقت واتہِ اتھ منٛز تٲجیٖر کرن وٲلۍ جلدی کرن وٲلۍ یِم چھِ خۄداے سٕنٛدۍ محبوٗبی خۄدا یِمن چھُ خۄدا ٹوٹھ تھاوان بیٛاکھ حدیٖث مُبارک تتھ اندر فرمووُکھ لا یزال امتی من خیر میٲنۍ اُمت ہسا روزِ خٲرس پٮ۪ٹھ اتھ اُمتس کرِ خۄداے تعالیٰ واریاہ خٲر عطا کر اِزا اخر سہوٗر ییٚلہِ یِم سہرس کرن تاخیٖر یعنی ٲخری وقت کھٮ۪ن سہر تاخیٖر گوٚو رٲژِ تہٕ ٲخری وقت یُس یہِ تُلوُے فجرٕ برٛونٛٹھ پہن اگر چھِ سُلہِ کھیوٚن تہِ جٲیِز چھُ مگر تاخیٖر سان ٲخری وقت کھیوٚن یہِ چھُ پسنٛد خۄدایس امہِ سۭتۍ روزِ اُمت خٲرس پٮ۪ٹھ یِم چھِ لۄکٕٹۍ لۄکٕٹۍ چیٖز مگر اجر چھُ واریاہ یِمن ثواب چھُ یِمن واریاہ اُمت خٲطرٕ خٲری کٔشیٖر چھُ یِمن منٛز وجن الفطر اور سہرس کرُن تاخیٖر افطارس کرُن تاجیٖر یہِ چھِ انسان سٕنٛدِ خٲطرٕ أمِس مومنہٕ سٕنٛدِ خٲطرٕ بنان عبادت نہ کھیوٚن تہِ عبادت کھیوٚن تہِ عبادت وۄنۍ نہٕ یِتُے یوت عظمت وول پیغمبر کم کم کوشِش واضح کرن کم کم تِم أمِس بنٛدے مومِنس کم کم بشارت دِوان مثلاً أکِس حدیٖث مبارکس اندر فرمووُ اِن سوایما تُسلی علیہ
عَلَيْهِ الْمَلَائِكَ أَيِّسْ رُوَزِدَارَسْ أَسَوَچُو آپ فرشت دعا کرن رحمتك دعا مغفرتك دعا کار شوش کرن یہ دعا اِذَا قُتِلَ عِنْدَهُ حَتَّى يَفْرُغَ ییٚلہِ ہسا أمِس روزدارس برونٛٹھ کرنہٕ سُہ انسان چھُ کھٮ۪وان ییٚمِس یا روزٕ چھنہٕ فرض یا تٔمِس عُذُر چھُ عُذرٕ کِس بُنیادس پٮ۪ٹھ چھُنہٕ روزٕ ہٮ۪کان تھٲوِتھ زیادٕ بُزرگ چھُ ییٚمِس شیخِ فانی ونان چھِ یا کانٛہہ کمزور چھُ بیمار چھُ یہِ چھُنہٕ ہٮ۪کان روزٕ تھٲوِتھ یا کُنہِ جایہِ چھُ یہِ تتھ جایہِ ییٚتہِ کانٛہہ غٲر مُسلِم چھُ ییٚمِس نہٕ روزٕ فرض چھِ ییٖتِس کالس یہِ روزٕ نہ تھاوان وول أمِس روزٕ دارس برونٛٹھ کَنہٕ کھٮ۪وان چھُ تیٖتِس کالس چھُ فرشتہٕ نہٕ اَمہِ خٲطرٕ دۄیہِ دۄیہِ رحمت کران گوٚو أمِس روزٕ دارس برونٛٹھ کَنہِ کھیٚیہِ بیٛاکھ اَمہِ کھٮ۪نُک تہِ چھُ أمِس اجر میلان یُس نہ یہِ الا میجن سامین پٮ۪ٹھٕ چھُ سَتن ہَتو پٮ۪ٹھٕ روزن ہُنٛد اجر بِلکُل یہِ حظ یہِ یَلہٕ اَتھ چھِ یِمے چیٖز بُنیٲدی کہِ أسۍ گژھو تٲسِس نبی سٕنٛدۍ یہِ مُبارک اِرشاد سَمجھِنۍ پَرٕنۍ اور پَتہٕ گژھو أسۍ اَمرِ منٛز یِم اَنٕنۍ یِمے چھِ وَنان بُنیاد اَتھ روزٕدار سۭتۍ چھِ اَتھ روزٕ بیٛاکھ اَکھ چیٖز چھُم عرض کَرُن اَتھ روزٕدٲری منٛز کَمیُک چھُ اَسہِ بیٚیہِ خیال تھاوُن رسول رحمت صلی اللہ علیہ وسلم ارشاد فرماوان تِمن آو پرٛژھنہٕ مُختٔلِف ٲسۍ پرٛژھان تہِ کُنہِ ساتہٕ ٲسۍ تِم پانے یِمن چیٖزن ہٕنٛز باوتھ کران تہٕ دۄیو چیٖزن گژھن أسۍ خیال تھاوٕنۍ اکھ چھُ مثبت بیٛاکھ چھُ منفی مثبت گوٚو سُہ یُس عملہِ منٛز چھُ اَنُن یتھ پٮ۪ٹھ لازمان عمل چھِ منفی گوٚو سُہ ییٚمہِ نِشہِ بَچُن چھُ روزٕ دٲری منٛز چھِ یِم دۄنوَے چیٖز یِم مثبت چیٖز تِمن پٮ۪ٹھ گژھِ رغبت سان خوشی سان ذوق شوقہٕ سان عمل کرٕنۍ اور یِمو چیٖزو نِش بَچُن چھُ تِمو نِش گژھو أسۍ بَڑٕ پابنٛدی سان تِمو نِشہِ باز یِنۍ اَمہِ حیثیتہٕ پَرٕ بہٕ بیٛاکھ اَکھ حدیٖث مُبارک رسول خدا علیہ صلاتُ وسلام اِرشاد اَسہِ تام واتناوُن حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما حضرت عبداللہ ابن عباس دَپان اِن رجلین صلاتُ الظہر قبل العصر زٕ روزٕ دار ہسا ٲسۍ یِمو پوٚر دۄیو نٮ۪ماز پَرن والیو پوٚر نٮ۪ماز خۄداے سٕنٛدِس ٹٲسِس نبیَس پَتہٕ مسجِدِ نبویَس منٛز نٮ۪ماز چھِ مسجِدِ نبویَس منٛز اِمام چھُ اِمام الانبیاء جِنابِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ییٚلہِ یِمو دۄیو نٮ۪مازِ گُزارو نٮ۪ماز پوٚر وَقانہٕ ساے مایِد یِم ہسا ٲسۍ روزٕ دار فلما قزت نبی صلی اللہ علیہ وسلم وسلام ییٚلہِ ہسا خۄداے سٕنٛدۍ ٹٲٹھۍ نبیَن صلی اللہ علیہ وسلمن نٮ۪ماز کٔر مُکمل اَمہِ پَتہٕ پھِرکھ سلام سلام پھِرِتھ گٔے مُتوجہ یِمن دۄن شخصن کُن اَتی فرمووہم اُعیدوا وُضوءکما وصلاتکما ہے میانیو ٹاٹھیو تُہۍ کٔرِو سا نایہِ سارٕ وضوٗ تُہُنٛد وضوٗ تہِ ناقٕص تُہٕنٛز نٮ۪ماز تہِ فاسِ تُہۍ کٔرِو نوٚو وضوٗ پَتہٕ کٔرِو نایہِ سارٕ نٮ۪ماز اَدا وَمزِیا سَومہوٗ أزیُک روزٕ دۄہ کٔرِو مُکمل شام تام وۄنۍ کھیٚزیو نہٕ کینٛہہ وَمزِیا ہُہ یَومَن آخر پَتہٕ ییٚلہِ بیٛاکھ دۄہ یی دوٗرِ خٲری منٛز اَمیُک یہِ دۄہ تھٲیزیو پَتہٕ کَسا اَمیُک ٲسۍزیو کَسا تُہٕنٛز روزٕ تہِ گٔے فاسہِ تُہٕنٛز نٮ۪ماز تہِ گٔے فاسہِ تُہُنٛد وضوٗ تہِ گوٚو فاسہِ یِمو کوٚر عرض یِمَے آو رسول اللہ ٹاٹھِ نبی کیٛاہ حظ یہِ گٔے یہِ کیٛازِ گوٚو فاسہِ اَتھ کیٛاہ گوٚو فاسہِ
فرموهر این دام دون پولانا تو ایشنا قرار شخصیسن قربت کرد ایمان چیزم خیال تاون روز گری من این زمانی تی حفاظت کرد غیبت نیش بارچون بہتان نیش بارچون غلط کسی بیانی نیش بارچون مثلا بیت سجی سے مبارک اسان در فرمو من لم یدا قول زور والا عمل بھی فلیس اللہ حاجت ان یدا طعامه و شرابه یو شخص اپوز ونو ترائینی کیا اپوز ونی اور اپسیس پیان عمل کاری ترائینی کیا آپ وانی اپوز بے کری اپسیس پیان یہ چیز سے چیز آپ وانی زیر سے کھلا کی حقیقت کات وانی تاچی وانا اپوز بے آپ وانی اپسیس پیان عمل کاری اپسیس پیان عمل کاری چو انکوت وشی آتمان سے آپ عظیم عالم دین جید مفسر سوی وانا دبان اپسیس پر عمل کرنے سے سچ سری بنا ہے مثلا یہ ایسا اپ انسان کو جو مال چھ دیوا چاہے چوری نیو چاہے رشوت رنگ نیو چاہے ٹھگیر کر نیو چاہے تھاپی نیو چھنے زوری کر نیو میں ایسا کر اپسیس پر عمل مار موس نہ ایک زون کیا ایک زون یہ پاگوں ایک کر اپسیس پر عمل ایتے پر ایسا یوس دی بنا چھو یہ بنا کرم وہ رس چھو بنی دی ابسس پیٹ عمل کرم اوے کا سروس یہ بھی بنا سے نا فرمائی دی چھ چاہے تی من بنا سے دی ذات اس چھ تان یا بنا سے دی مخلوقات اس چھ تان تی من حقوق قرآن چھ چھ تان یا تی من حقوق عبادت اس چھ تان ایمان دونوں ہی ان ارتقاب کرنے سے چھ اپ انسان ابسس پیٹ عمل روزن مز امی نشی بچو تمن روزن چو بے حد حساب و اجر ادا سمجن الا ساو وانا فانه لمانا وانا عیسی به روز سے میان خاطر اب یوت میں پرش کرے اجر جو دیم مگر روز دار گسی پانیان روزن ایبو چیز او نشی باز من لم يدع قول الزور ولا عمل به فليس لله حاجة ان يدع طعامه وشرابه اي بات بیا کا حدیث مبارک یہ جو شو بیان ہوئے تھے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ دبان ایسا پر عرض تواسس نبی صلی اللہ علیہ وسلم فَعَيُّ سَعِمُ عَزَمُ عَجْلًا تاج نبی علیہ الصلوۃ والسلام اسی من تو روز دار من سے کاش روز دار اس میں اجر عظیم اعظم اجر عظیم اجر بڑا اجر کیوں کہ روز دار اسی روز دار سے سوری روز مگر کاش روز دار اس تاری اجر عظیم تو سن کیا اس مخصوص صرف واپس فرمو ہے اکثر ہم ذکر اللہ عز وجل یوسا سا روز داری درمیان کثرت سان کرے خدای عز و جل سدیا یا اس تو خدا فراموش کے یا اس خدا سدیا یاد کر بکار عرض تو ہے انتظامی کی طرف اس میں ہے امام محترم فرماون کہ ایسا جو یہ مسجد پاکس کے باتھ روم بنا چونکہ یہ جو واریا آسان دباؤ ایشو تو پانی گسن تو باتھ روم ان سے ضرورت وضو خانن ان سے ضرورت تو لہذا آہ کریم یہ بھرپور یہ تھی ان کے مدد تو اگر جاد پہن کان دیر تم دن امام صاحب اس نے شہر دیا بھی کان آئی سے لیکن فون نام تبیتا اکاؤنٹ نمبر اکاؤنٹ اس مزدرائیم یا چازوار یا ضرورت خدای تعالیٰ کہے تہندی مال برکت تہندی صحت برکت تہندی عبادت برکت ان کی برکت کی آج ات سر بیا یہ حدیث مبارک کہے امی حوالہ کہے یہ پرشن کاشس نبی ایو سیام افضل بعد رمضان تاکہ نبی
Kamil Hamza Boğaziçi, Afzal Mahir Hamza Hamza Boğaziçi var. Formalı Şaban Mitli Tazimi Ramazan. Mahir Şaban ısmız Boğaziçi Tavni Mahir Hamza Hamza Tazimi kıldı. İman asır şu Mahir Hamza Hamza Boğaziçi batı açıdı. Bada arız kardır, payı sadakatin hafıza. Adız, karadımız, sadakatımız, kolaysız, vaydımız, karşı altımız, kapçı çağda açıdı. Formalık sadat aldım bir Ramazan. Mahir Ramazan ısmaz, kasırat sağım sotlu kârat kalın. Kolay sizi vadi karış kalın. Kolay sizi garas ber karış kalın. İşü sabi kodu cadı afsın. Bu husus arız karan yüzden ye zikirsi, zikir kişi üçün mahdubu tasavvur mesni tavuk zikuruk ki. Zikir yeri ve suçağı kodu asmızı zikuruk tasavvur mahdubu. Zevrisi kolay sizi Yağad karun, la ilahe illallah farkı, subhanallah, rabbillah, işte zikr. Bana Kur'an-ı Vecid şu zikru vesih tasavvur diyor. Mesela akidli solat ile zikri. Kıyım namaz kıyım, yani yağadı kıldı. Bu namaz diye av zikr var. Kur'an-ı Vecid'e sağlamın, innehu la zikru ve Kur'an-ı Mubin. Yeşu Kur'an-ı Zikr'de Kur'an-ı Mubin. Bu Kur'an istiyav zikr manne, tilavet-i Kur'an karun, muhtelif tafasir pari, mutala karun, tafasiren hud mutala, ahadisen hud mutala, siren hud mutala, yüzü sonra zikr asmanızı. Kur'an istiyav din kadrı pari zaman istemal karun, yüzü zikr asmanızı. Amr bil maruf nahi enil munkar karun, yüzü zikr asmanızı. O işte nasıl olsun? Hani zikrum nasıl olsun? Tasavvur diye olsun. O kasrat sanat nasıl yapıyor tasman? Kolay bir yaptı. Ne var? Tabi ki sur tasman, tilavat ki sur tasman, zikr azkar ki sur tasman, dua ki sur tasman. Hani sırçu kuat izab nasıl ibadet olsun karan? Kama da olsun dar. Hani jes ajras şana hal bendi ki, ki man nasıl buluyor ki ibadet sifat as. Kolay kalan da var ki فَإِنَّهُ لِي Hepsi vazdarız. Hasa yuvut ve koşkayı acil yuvut demez. Açan had vadi ki ki acil yuşu meyani kadrın vazita var. Sağ ki kodu kasan baki ibadet için ha kodayesi de kadrın. Namaz ki kodayesi de kadrın, hac ki kodayesi de kadrın, zakat ki kodayesi de kadrın. Rozak ki ha khususiyat şey, açı khususiyat sağın kodayı bana فَإِنَّهُ لِي Yasa ki meyani kadrın. Çünkü bakı namaz şey, zahiri harikatı, sakınatı için ancağım yuvan dedi. Ak insan şu namaz parın dövüşü buçan. Yüce ruku, sucuğu karın, şu kıyam karın, dövüşü buçan şu namaz par. Bir an kar şu tilavet karın, dövüşü buçan. Ömür şu Musa'yı bir şeriye bırakın, şu tilavet karın. Bir an şu hacas leyen, dövüşü buçan, ömür bu da haram, şu hacas, dram. Fakat vazı dâri mutallif çoğasını ya ömür vazı tavır var ispata katarsın sahip var. İşte be ispata alacaksın. Lâza vazı dâri işi patkuni riyan işi pahalı. Vazı dâri maz agar ak insan suni keyi çeyi kaşi tehli bir ispata bu şu vazı fikri tari yapıyoruz. Fikri tari ne? Yaşı ömür ispata nakşı. Kolay kayın. Ama şu kolay kala, kusus yatsan ah ibadet ısmanın fa innehu li vana aczibihi. İçü yani kadır bilim açasa yuhut koşuya yuhut demez. Ay bu manan derman yada yada hu ta amahum şehvat ve şehvatahu min aczibihi. Yasa şu çoğun çoğun meyani rıza kadır trağın. Yasa şu panen halal zeriye panen cinsi kaysa duhasmaz pur kartmış bağız boz. Yani rıza kıl. Bu insan asli genç yiyiz tıkar arız yem şeyimiz matlu. Matlu bu yem şeyimiz talap yem şeyimiz zorur. Ebe şu çöntü zorur iyi ebe şu çöntü zorur. İmçi matlu çiğiz. Ya çiğiz şu marbu çiğiz. Marbun çiğiz gayi yakın insana sıradı bahçe alsın. Kırşiş çağırsın. Yemşir var ya çiğiz dünyasından imzanın
یہ حظ یہ انسانس مرغوب چھ یہ کو رغبت مال چھاشر پور یہ کر انسان مال سان کو بات کھو یہ جو امس مال آسن آپ کو رغبت آسن کی چیز واریہ یہ انسانس مرغوب چھ کی چیز انسانس محبوب آسن پسندید ٹھ آسن یہ سب چیز پتری محبت آسن اور یہ ترا چیز سو محبوب چیز مرغوب چیز مطلوب چیز اخ روزدار صرف خدایا سرزی کرنے خاطر خدای سندس محبت سمجھ خدای سندس رضا پیش نظر تس سندس خوشبودی پیش نظر سے پن چیز یہ تار کر بچی عظیم آج یہ یمو چیزوں نش بچن اور بیاکھ صفت جو آت آگو خدای سن محبت خدای سن رضا خوشنودی ترین چیز روزداری سے خدای اس مقابل بندس مز عجزت انکساری پودن اس امس بہیمی قوت کمزور گسن امس چی فطری طور گسن عجزت انکساری پودن یہ سو صفت جو بندس در شکتا مز خدای اس انتہائی پسند زی چیز گسن یاد تھا ساری کھت ناپسند صفت بند خدای استقبال تکبر بوجھوس پنہ عظمت بڑھو کے احساس یہ انتہائی ناپسند خدای انکساری یہ توازو یہ انتہائی پسند خدای روزداری سیت انسان مز پید گسان یدا طعامہ وشہوتہ من اجلی یہ میانہ خاطر یہ چیز ترا بہ کر اس یہ عظیم ادا کیا تھی بہ یاد یہ چیزن ہز کشش انسان یہ چیز مطلوب تو مرغوب انسان یہ نش ہن توتام بچت یوتان امس مضبوط ایمان آوتام نہ مضبوط امس خدایا سی تعلق آتن یہ چیز یہ چیزوں خاطر وچو تھی انسان کیا کر ساری حدود خاندر انسان حرام حلال جائز ناجائز حق نا حق تمیز امس ختم گس مگر بندے مومن تم چیز تم ان خاطر مباق آن یہ تم چیزن کن تہ گھ تمو نش تام بچا کی یہ من اجلی ات پت کن امس جذب آن میون رضا میری خوش ام پہ فرمو لسائم فرحت امس روزدار ہسا سہ خوشی حاصل سپ خوشی امس دنیا مز حاصل گھن فرح بیاکھ خوشی دنیا مز فرح اندہ فطری گوڈنچ خوشی یس روزدار سپدن حاصل سہ سپدن افطار وقت تھی وچو یہ دہس انسان روز تم تر تجارت تر مزور کار قسم تر امس احساس تو گھن امس یہ تریش تن گوشی تن اور یم سات یہ تریش چون شربت چون کی خدائی چھ واد کورمت امس بردے مومنس یزاد شہر یزاد فیہد ہز کور مومن یہ سریت یت من مومن سندس رزقو سہ اضاف گھن برکت گھن تھی وچو یوت کھون چھ دہری خری انسان حاصل سپدن یوت یت ریتس غریب سے غریب تھی رت پوش کھن میو تہس سربز دام تہس لچھ دام تہس ماز باؤ تہس پن مغلور مطابق رت کھن وہ یت ریتس خدائے امس بندے مومنس ات رزقس کر برکت امس کون کون چیز یہ کھان گوڈنچ خوشی سہ حمد پڑن خدایا یہ دعا ہچن خدائے سن ٹوٹ نبی ام سات روزدار گھس یہ دعا منگن الحمد للہ حمد تس خدائے یہ خدائے مے مدد کور یہ کو شیطان سندو وسوسہ نش بچو یہ بہ نفس کیو وسوسہ نش بچو مے تھائے روز بہ ہان یہ گرم دہس یت محنت من روز تھوت کی اگر مے مدد کری ہے ساجی پاک حضرت یہ پانس پیٹ دیوان مومنس شان کیا مومنس قحمیت کیا یہ کریڈٹ دیوان پنس معاملہ کہ بہ ہان روز تھوت توتان کی یوتان مے مدد کور پن ساجی پاک حضرت الحمد للہ الذی اعانی فصبت
هم و تاس خدای سیم نمادت کور او درودس روزی دار ورازا کنی فافتار تبی کور ریزق آتا میرے ریزقس قدر بارکا یم یز نیام سو سوز نیم بکور یفتا تلی ریزق اس نے اتا چھے کہ زبردست پھار آتا آسا امی چھو خوشی آسا بدور آز روزی دور جنتیائی خوش آسا بوتس پانیس آت مقصد اس سہر پہ افطار اسلام روزس روزدار خدائے سی مدد سے ونکن گو میون روز دہ کمپلیٹ تمہیں واریا خوشی یہ ام سات ون زہبا زمو ہچن بتس ٹھ نبی زہبا زمو ہے میت ریش گئی دور مے اس پوس تریش تریش کر سبئی دور وقت اللہ تل عروق میانے راگا آس خوش مس یہ آس خوش کم سے رگا آس خوش کم سے یہ رگ گئی تار یہ مز پھر تراوٹ بس سب بات اجر ان شاء اللہ اگر خدا تعالیٰ ہم یوس تہ فضل کرم سو میانے خاطر اجر ثابت یہ امی سات خوشی آن کھین چین کھین چیزن ہن تہ سیراب گا تو امس بیا زیادہ خوشی آن ایمان کیفیت تحت کہ میون روز دہ گو کمپلیٹ اخ خوشی امہ سات آس بیا خوشی آن یہ خدائے ست ملاقات کر پہ وچ دنیاکن یہ روزان کتا اجر دے خدا یہ اجر بروٹھ کن یس یہ گھر انتہائی خوشی گو زوشی امس روزہ دارس اخ خوشی افطار وقت بیا خوشی خدائے ست ملاقات کر ولا قلوب فن صاحب اطیب عند اللہ من ریح المسک نبی محترم ارشاد فرمایا صلی اللہ علیہ وسلم روزدار سند اوسک بو یہ کیسا ٹائمس انسان پھاک روز مسلسل پندہ شرہ گھنٹہ پھاک روز قدرتی اوسس اخ بو پید گا اچھ بسان ون بسان گو گاڑن ہند یا مازک بو ماز پھیرت تو تک نہ بو یہ بو روزہ دارس اوسس ابھی حضور علیہ قسمت سان روزداری من مسواک کر مسواک کر روزداری من یہ سننا تمہیں مگر فرمو امس روزہ دار سند امہ اوسک یہ بدبو خدا تعالیٰ اتری ہند مشق کھوت پسند یہ کس روزدار سند بدبو یو پہ گھو کرار پہ دپو ہے امس اوسس بدبو یو نہ خدایا چھو یہ بدبو دنیاکن ساروی مشکل کھوت پسند یہ روزن ہز عظمت امن روزن اجر بہ اصل سی وقت تھی واضح کر کہ کمن روزدار کم کیفیت روز تھون والن چھ خدا تعالیٰ پتہ اجر عظیم عطا امہ پہ فرمو اصیام جنت یہ روز ہسا ڈار ڈار یہ واشر پہ صفر چونکہ پرانے زمانس مز تم چند نام پڑھ ٹی وی باقی چیز اس میڈیا اس نیل سن پران دل بہلائی کر تم جنگ نام پڑھنے سی تک مز لفظ صفر صفر گو سہ بچاؤ خطر سدال کتنی تب شمشیر پورن تب تیر پورن تب لیز پورن یہ سپاہ اس امہ سی پن دفاع تمہن یہ ڈار یہ صفر ہسا روزگاری کمکس ڈار تو صفر دنیا تو آخرت مجھ امیک اطلاق سپد دنیا ڈار روزداری یہ انسان شیطان سند وسوس نش بچا شیطان سند حملوں نش بچا نفس کو شرارتوں نش بچا امس یاد پہ بس روزدار یہ شیطان سی اکساہ شکار گھن امس یاد پہ بس روزدار یہ نفس کو تمو غیر شرعی مطالبن ہند یا شرعی مطالبن ہند اہتمام کران کی بس روزدار اس کا روزداری امس ڈال بن بیس حدیث مز فرمو اصل جنت و حسن حسین حسن حسین ونان قلت
مضبوط کرنا یہ مز پرانے زمانہ مز بوجھ دوس روزن بادشاہ دوس روزن یہ ملک کا حمل ویسے ہے کہ مشکل اس مز بان روزن دشمن کو حمل و کور وعدہ کہ جب یا سر جو یہ کل سی روزن کا نکلا نا میں نا نائی جہنم کو کر دے تو یہ روزن دے گا یہ جو کر دے تو دنیا کا رچے دا فرما کرنا یہ کو سو میں اہدیوں یہ وہاں ان پر اختتام اس پر ارشاد فرمایا حضور علیہ الصلوۃ والسلام یہ کوئی کرامت کا روزہ دار ہے سنا سب کاٹا سی یار کو صدا سے غالب کروش کام کیا بہت زبانی کی کام کیا زمان کا سب بولی زمان کا روزہ دار تھا قرآن یہ سکھاو نگا سے لڑے کی جبر کرو وہ کی چھ اس پان میں اگر کون ہی اس کام لڑے کی جبر کرو پر انصاف ہو اگر قاتل ہو اگر وہ میں کہا یہ سڑے کاٹے جڑے کاٹے لیٹ چاہے یہ بادرا مانے یہ کیا مانے سوڑ اچھر دار بولی وانے سکن دے برون سائی اے بایا بچے سوز دا بڑی مائنے سے آخ بادزا مانی اور ہم سے جواب یہ گاشی دہار استعمال کر یہ گاشی سکوان بولی استعمال کر یہ اس نے میں ایک حدیث مبارک تو اچھے پہنے بیٹی کیا حدیث مبارک تو اس گا سو پھر ایمان کے کیفیت سان یہ دو مہین اس نش بچہ کیا پتا سے آئے گی کس آسی کس نہ آسی بہرحال یہ عظیم عبادت یہ کس اجرس تہن حد چن یم کن یم زن آز یہ موسم بہار چن یہ کن ہوں یہ گھن بھرپور فائدہ تل صبر سان استقامت سان ثبات سان اور تم ساری ارشادن پہ عمل کر یہ دھوپ حال رات استعمال ترے بھی پارے شوق شوق سان ترے بھی پارے قرآن بوزن قرآن پڑھن قرآن سمجھن قرآن اس پر تدبر کرن جد کو جد یہ فریت قرآن اس کو رجوع کر یہ شہر قرآن یہ شہر سیام یہ شو دیکھن خود موسم بہار یہ تقوی موسم بہار زیاد کو زیاد پان تے پن عیال تے پن متقلقین تے آنے فیض نش فیض آپ کریں خدا اس مانگو بار بے شک دعا گزارش ہے تو جس خدمت اس مان یہ جو یہ از یہ اچھا کیا سلپ آئے ہے دعائے خاطر دعائے شفا خاطر دے باقی جس کے مشکلات تبھی خاطر بے شک تہس خدمت مز گزارش یہ پتم ہفتے یہ ناد روکمت پانچ گٹ گھر ان عیال روزن ول نقصان گوت تو تہس تیٹر آمت اس کرو مدد تو یہ نیرت کرو تم نبر کر مدد تم آن تم تیزیو بھرپور مدد تو یہ صرف سوز بہرحال پوسہ تھی سوچ بھی تو یہ حض یہ خدا کر حدی قبول اس تمو پنس امہ پنہ چند مز خدا سندس گرس یہ عطا کور بن خدائس پروردگارا تم ساری حاجات پروردگارا تہد ساری مشکلات پروردگارا تہد ساری دنیاوی تو اخروی حاجات پروردگارا سن ساری حاجات پروردگارا اس کر پنہ رحمت سے مانا اس کر آج تم مز شامل ان آس ہم مغفرت سے پروردگارا ان چوئے رحمت نشاور سب اس کر تم آمین اس کر دین تجھ عافیت عطا آمین مال جان عافیت عطا آمین اللہ یاب عافیت عطا آمین دون آرمون ہم سعادت کر عطا آمین دون آرمون حکاری کثیر کر عطا آمین والا خدا سائیں روزی کر قبول آمین سائیں نماز کر قبول آمین سائیں تراوی کر قبول آمین سائیں دعا تو سائیں تلاوت کر قبول آمین پروردگار اس کر دنیا تو آخرت ہم کو سعادت عطا اس رات دنیا تو آخرت کی ذلت آمین دنیا تو آخرت کی ذلت دنیا تو آخرت کے وہ تمو سار کی رسوائی ہے مجھے مجھے پروردگار امت مسلم اس کر معافی امت مسلم اس کر رحم امت مسلم اس کر ہدایت سن دیر بار ہدایت سن سن اسلاف کر معافی سن استاد کر معافی سن والدین کر معافی سن
دوستن احبابن کرمان چھو پرادگارا اسی کرمان چھو اس تاوشد اسلام اسمان قوت ایمان اسمان اما پہنو سعادت کراتا اما پہنو کار کراتا ربا آج چون وعد ماہ رمضان اسمان مدر ورس سبت کو محروم کرن پرادگارا اسی کجن محروم پرادگارا اسی نے محمد تاگا سوچو مدن حیاتا کرن بارلا خدای اسی نے عرفہ سارتی ون سوشوم دلن ہنس کیفیت زان پروردگارا سری حاجات آمین یا اللہ سری مشکلات آمین یا اللہ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد صلی اللہ علیہ وسلم.